درود بینندگان عزیز، منظور است برای شما برنامه درخشان از تلویزیون ولایت سوخت. با شما هستم اهل‌دین شمس‌الدین زاده. امروز در سفره برنامه درخشان بهترین کودکان و نورسان و جوانان در سمت‌های گوناگون البته استعداد و مهارت هنری خود را بهره بالید خاطر شما بینندگان عزیز نمایش دادند و ما کوشش کردیم گروه ایجادی در همه سمت‌ها البته کودکان و نورسان و جوانان را دعوت کرده برای شما معرفی کردیم. و امروز چون شما میدونید بینندگان عزیز اشتراکچیان و غالبان آزمون‌های جمهوری تاجیکستان وطنی عزیز من فروغ صبحی دانای کتاب است، علم فروغ معرفت، بسیار شهروندان از ولایت سوخت البته کودکان نورسان و جوانان شرکت ورزیده صاحب جایزه ها گردیدند و امروز بینندگان عزیز کوشش کردیم غالب آزمون جمهوری علم فروغ معرفت را دعوت کنیم و این نفر نیز امروز توانستند در این آزمون غالبیت به دست آورند. بسیار جوان دانشمند هستند و دانشجوی موفق. بیایید با کفکوبی صمیمی قهرمان برنامه امروز را استقبال ببینیم. مرحبا. بار دیگر درود بینندگان عزیز، یادداشت می‌شویم که برنامه درخشان است از تلویزیون ولایت سوخت. امروز برنامه درخشان سهمگذار است برای دریافت استعدادها. کدام نفر دارای استعداد و لیاقت فوق‌العاده باشد میتواند به عنوان برنامه زنگ زده البته اشتراک کند. حالا برای شما البته رقم تلفنی که نمودار است میتوانید زنگ زنید یا به صفحه اجتماعی برنامه که هم در اینستاگرام و هم در فیسبوک با اسم برنامه درخشان تلویزیون ولایت سوخت ثبت شده است البته درخواست خود را گذارید. اگر خود شما، فرزند شما، شاگرد شما واقعا دارای لیاقت فوق‌العاده باشند پس منبر درخشان این برنامه برای شما است. خب قبل از همه شما رو به برنامه درخشان خوش آمدید میگم. برنامه درخشان امروز از جانب اداره تلویزیون ولایت سوخت در همکاری با کمیته اجرایی حزب خلقی دموکراتیک تاجیکستان در ولایت سوخت تهیه و راه اندازی میگردد برای دستگیری استعدادها و هر نفری که به برنامه درخشان شرکت میکند از جانب کمیته اجرایی حزب خلقی دموکراتیک تاجیکستان در ولایت سوخت صاحب انمین جام زیبای برنامه درخشان میگردد و من باوری دارم که امروز شما نیز یکی از موفق ترین خوشبخت ترین جوان دوران صاحب استقلال هستید که با دستاورد خود صاحب انمین جام زیبای برنامه میگردید. خوش آمدید به برنامه. تشکر. در ابتدا میخواستم خود را معرفی کنید. کی هستید؟ از کجا هستید؟ من امینزاده خسرو هستم، دانشجوی بخش سیوم اختصاصی متالورژی متال‌های رنگه در دانشکده کوهی متالورژی جمهوری تاجیکستان در شهر بوستان و استاد شهر پنجکین میباشم. باری هم برنامه ما رو تماشا کردگی هستید؟ بله، چندین مرتبه در تلویزیون ولایت سوخت برنامه درخشان رو تماشا کردم. خب به شما از همین برنامه درخشان چیش پسند است؟ پسندی این برنامه در آن است که ما میتوانیم آزاد فکر خود را بیان کرده صحبت صمیمی گذرانیم. یعنی که درخشان امروز قلب گشاد است، منبر بلند آزادی، سخن جوان دانشمند، کودک دانشمند، نورس دانشمند است که میتواند ابراز اندیشه خود را با یک صمیمیت افزون البته برپا کند و در این جاده تمام گروه ایجادی برنامه درخشان ما آماده ایم و امروز به برنامه آمدید. چی دستاویز دارید؟ دستاوردتون چی است؟ من در آزمون علم فروغ معرفت از روی نویناسیون اختراعکاری و نوآوری اشتراک نموده در بین دانشجویان عالی کسبی و اختصاصی صاحب جای دوم گردیدم در دور جمهوری. در دور جمهوری بعدا درباره همین طی کردن آزمون جمهوری علم فروغ معرفت البته صحبت میکنیم و در آغاز اگر شما نظر کرده باشید ما میپرسیم که کودکی همین جوان موفقی که امروز در برنامه شرکت می‌ورزد چگونه گذشته است، در کجا تحصیل کردید و با بهای خوب و اعلی مکتب را ختم کردید؟ من کودکی خود را در زادگاه هم یعنی شهر پنجکین دهه زیمتوت گذراندم. در مؤسسه خود زادگاه هم مؤسسه میانه نمره 21 دهه خواندم، تحصیل کردم در مدت 11 سال. پس از آن از مرکز ملی تستی به دانشکده کوهی متالورژی تاجیکستان قبول شدم و امروز تحصیل خود را در این دانشکده ادامه داده ایستادم. آفرین. اولین آموزگاری شما در
مؤسسه تعلیمی کی بودن؟ اسرار حسینزاده. اولین آموزگارتون در بله. یادتون هستند. اسرار خب من حسینزاده. در کارهای جمعیتی البته در مکتب شرکت می‌ورزیدید، فعال بودید؟ بله، در مؤسسه، در جمعیتی، در کارهای جمعیتی، در کارهای مؤسسوی اشتراک می‌ورزیدیم. آفرین، احسن میگم. در بین این قدر فن‌های زیاد در مکتب کدام فن رو بیشتر دوست می‌داشتید؟ من باور دارم که چون امروز رو آوردید به علم و تکنیک، البته فن‌های کیمیا یعنی خیمیا، فیزیکا، متماتیکا، طبیعت شناسی، گئوگرافیا، یعنی همین فن‌های دقیق رو به نهایت دوست می‌داشتید و شوق داشتید. بله. خب با المپیادهای مکتبی اشتراک کردید، مؤسسوی؟ بله، در المپیادهای فنی، در دورهای سینهای مکتبخانه هم اشتراک کردم. در سزاوار کدام جایهای نمایان گردیدم. از کدام فن؟ اساساً از فن خیمیا. از فن خیمیا. خب در تبلیغ مندلیف چند 118 الیمنت موجود است. خب 85 تا از آن الیمنت ها متال ها می باشند که 54 تای آنها با متال های نادر منسوب می باشد. 8 الیمنت آنها متال های اصیل و باقی مانده از آنها متال های سبک و وزنین جدا می شوند. از همه متالی که آخرین بار اختراع شد کدام متال بود؟ کالیفرنیا می باشد. کالیفرنیا. چرا نامش کالیفرنیا است؟ اسمش مخصوصا از یکی از منطقه‌های شتات‌های متحده آمریکا گرفته شده است. بله، در آنجا اختراع گردیدند. در آنجا اختراع گردید و نام همون شتات رو گذاشتند. و المپیادها شرکت می‌ورزیدید و صاحب جای‌های افتخاری می‌گردیدید. خب انتخاب دانشگاه از جانب خودتون بود یا که پدر و مادر توصیه دادند که باید شما به دانشگاه کوهی متالورگی در شهر بوستون روید؟ من از کودکی شوقم به متالورگی متال‌های رنگه بود و خودم انتخاب که همین کسب رو خودم کردم و در این جاده به من پدر، مادر و پدر کلان کمک رساندن که این اختصاص رو انتخاب کنم. خب بهترین نصیحت بابایتون، بهترین نصیحت پدرتون چی بود در این روند انتخاب علم؟ بسیارتر میگفتن که پسرم خوان و در آینده در جایهای موفق و کامیاب کار و فعالیت آبروی ما رو بلند بردارید. خب با دانشگاه تاریخ مرکزی ملی تستی داخل شده. چند بال گرفته؟ راستی در یادم نیست. لیکن گذشته. بله. خب چون با دانشگاه وارد شده چگونه قبول کردند؟ فضا چگونه بود؟ اولین باری که من در دانشگاه آمدم مرا خوب استقبال کردند. اولی آمدن هیچ کس آنقدر نمیداند. میابی پیدا میکنی و تحصیل خود را ادامه میدی. نه که در پی جستجو هستی، باید دوست رفیق پیدا کنی، همکورسون صادق و مهربان پیدا کنی. بعداً با استادی که به طبع دلت خاص است و استادی که امروز در تو همون جوهره که استعداد رو میبیند همکاری کرده یگان موفقیت رو به دست آوری. خب در این جاده من میدونم که در جاده علم بخصوص تکنیکا به استاد نمیشود. استاد شما در این جاده کی هستند؟ استادی من در این جاده رحیمزاده حیات می باشند که من با راهبری اون کس در آزمون علم فروغ معرفت اشتراک نموده سزاواری جای دوم گردیدم. آفرین میگم، احسن میگم. خب امروز آغاز میکنیم طی کردن انهمی آزمون جمهوری علم فروغ معرفت که از جانب اساسگذاری صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان البته راه اندازی شد و امروز در قطار دیگر آزمون ها این آزمون نیز قدم های موفقانه گذاشته ایستاده است و در این جاده در جاده علم و تکنیک فن های دقیق بهترین البته عالمان جوان کودکان اختراعکار رو البته کشف کرده ایستاده است و شما نیز دستاورد انا همین آزمون علم فروغ معرفت هستید. شما میگفتید که در انا همین آزمون در کدام نمونه اشتراک کردید و چی رو اختراع کردید؟ چی رو پیشنهاد کردید؟ مواد شما چی بود؟ من در آزمون علم فروغ معرفت از روی نمینت اختراعکاری و نوآوری اشتراک کردم. اختراع من طرز کارکرد کنسنترات سولفیدی روحدار می باشد. ما از معدن‌های سولفیدی کنسنترات سولفیدی روحدار متل روح را جدا نموده
металли тозаи онро ба даст овардем. қабл то ин дам ин гуна барои ҷудо кардан ягон таҷҳизот набуд? дигар равандҳои металлургӣ ҳастанд, вале дар онҳо ҳароратҳои баланд дар ҳароратҳои 900 то 1000 градуси селсия гузаронида мешуд, ки ин сарфаи энергияи зиёдро дар бар мегирад. ихтирои кардаи мо бошад, дар ҳарорати пасттар гузашта энергияи кам сарф мешавад. ҳам энергия кам сарф мешавад, ҳам вақти кам. ҳам вақти кам сарф мешавад, ки шумо бештар бо сарф шудани вақт ва энергия соҳиби ҷой шудед. Якуним сол омодагӣ дидем? Омодагӣ дидем барои он ки дар озмуни илмфурӯғи маърифат иштирок кунем. офарин. Ба даври шаҳрӣ дохил шудед, номнавис кардед, иштирок кардед, чӣ гуна гузашт? дар даври шаҳрӣ иштирок кардем. аз байни 15 иштирокчӣ сазовори ҷои аввал гардидам. яъне ки аз байни 15 иштирокчӣ сазовори ҷои аввал гардидед, ҳиссиёт чӣ гуна буд? ҳиссиёти аҷоибот доштам. аввалин даме ки иштирок мекардам дар байни устодон ё ки байни донишҷӯён, аввали дам ҳиссиёти ногуфтанӣ буд. эҳсосоти дигар буд. дигар буд. хуб, баъди ғолибиятро ба даст овардед, якумин нафаре ки занг задед гуфтед кӣ буд? падар ва модарам буданд. чӣ гуна қабул карданд, чӣ гуфтанд? падар ва модарам вақте ки манро фаҳмиданд ки сазовори ҷои аввал гаштаам, маро табрик гуфтанд ва барои дар бораи дар иштироки озмунҳои минъабаъда ва муваффақиятҳо хостанд ва таманниёти зиёд карданд. хуб, беҳтарин насиҳате ки устодатон ҳаётҷон имрӯз омӯзгори ҳамон донишгоҳи кӯҳии металлургии Тоҷикистон ҳастанд дар шаҳри Бӯстон, беҳтарин насиҳаташон чӣ буд барои шумо? чӣ мегуфтанд? чӣ гуна барои шумо як рӯҳи болида мебахшиданд, ба шумо як далериву ҷасурӣ, як қуввае ки бояд ғолибият ба даст оред? чӣ мегуфтанд? маро ҳамеша он кас дастгирӣ мекарданд ва ба ман мегуфтанд ки кӯшиш кун, кор кун, аз болои худат кор кун ва ба озмун бо тайёриҳои ҷиддӣ омода шав. хуб, офарин мегам. ва ба даври вилоятӣ рохат гирифтед. баъдан вақте ки ба даври шаҳрӣ иштирок кардед, ба даври вилоятӣ омадед. дар даври вилоятӣ шояд саволҳои аъзои ҳакамон мушкилтар буд. чӣ гуна шуморо қабул карданд? чӣ гуна шумо аз ҳамон имтиҳони сахти аъзои ҳакамон гузаштед? ҳаминро нақл кунед. вақте ки мо дар озмуни илмфурӯғи маърифат дар даври вилоятӣ иштирок кардем, боз аз нисбат ба даври шаҳрӣ дида иштирокчиёни зиёде буданд. чанд нафар буданд дар маҷмӯъ? тахминан дар маҷмӯъ 35 нафар. дар маҷмӯъ 35 нафар. дар даври шаҳрӣ 15 нафар. ду маротиба зиёд аст. 35 нафар ки буданд, боз дар байни онҳо иштирок намуданд боз душвортар аст. аъзои ҳакамон саволҳо медиҳанд. аз байни саволҳое буданд ки душвор буданд, саволҳое ҳастанд ки осонтар буданд. кӯшиш кардем то тавонистам ба саволҳои онҳо ҷавоб диҳам. хуб, ба ғайр аз оне ки шумо худатон дастгоҳро интихоб кардед ё ки мавзӯъро интихоб кардед, пешниҳод кардед, соҳиби ҷой шудед, буд нафаре ки аз дигар шаҳру навоҳии вилоят дастгоҳе сохт ё ки машинае сохт ки барои шумо писанд буд, ҳайратовар буд? кӣ буд? аз кадом шаҳру ноҳия буд? бале, ман вақте ки иштирок кардам, ихтироотҳои дигар ҳам низ буданд ки ба аъзоиҳои ҳакамон ва бархусус бар ман ҳам маъқул шуда буданд. масалан кадом? мошин, нақлиёти сабуграф. нақлиёти сабуграф ки буд ба ман писанд омад. аз ҷониби кӣ сохта шуда буд ин? хонандагони мактаб буданд аз шаҳри Исфара. аз шаҳри Исфара ки нақлиётро худашон сохтанд, муҳаррикашам аз худашон. онҳо насб кардагиявая муҳаррики омодашудаи дигар. дигар муҳаррики чӣ буд? дигар нақлиётҳо, нақлиёти сабуграфи Опел. яъне ки нақлиёти сабуграфи Опелро муҳаррикашро гирифта ба як нақлиёти сабуграфи Феррари, яъне нусхаи Феррариро хурдтар сохтанд, омода карданд. ба даври ҷумҳуриявӣ чӣ гуна омода дидед? ба даври ҷумҳуриявӣ омодаи бо нисбатан сахттар дидем, нағзтар омода шудем ва ба даври ҷумҳуриявӣ ҳам иштирок кардем. дар он ҷо чанд нафар буданд? дар он ҷо 35 нафар. дар он ҷо низ 35 нафар буданд ки ҳар аз минтақаҳои гуногуни ҷумҳурӣ буданд, иштирок намуданд. байни мо
اشتراکچیان زیادی بودند و در اون جا هم ما اشتراک نموده سزاوار جای دوم گردیدیم. سزاوار جای دوم گردید و مبلغ پولی در حجم 50,000 سومانی. 50,000 سومانی گردید. آفرین میگم. امروز یک دستگیری هم میشد جهتی مثلا تحصیل کردن مثلا در دانشگاه برای شما بسیار خوب است. و اعضای حکمان بهترین سوالی که در اونجا دادن چی بود؟ کدام سوال بود یا که مشکلی کشیده؟ در بین اعضای حکمان دایر به همین کارکرد تکنولوژی که من پیشنهاد کردم سوال ها دادند. یکی از سوال های آنها چنین بود: شما با کدام نمود معدن ها کار کردید و چی را جدا کرده گرفتید؟ معدن اساسی که ما کار کردیم کنسنترات سولفیدی روحدار می باشد و مینرالی اساسی که معدن اساسی آن را تشکیل می دهد این سفالرین می باشد. فرمول شیمیایی آن سینک اس سولفیدی روح می باشد که دارای 60% متل روح می باشد. ما کار کردیم. خب سوال مثلا ندادن که مثلا در کوههای تاجیکستان من از تاجیکستان کدوم نمودی متل ها رو یا معدن ها رو گرفتن ممکن است؟ و اگر من سوال دیم که چند نمودی معدن یا متل ها هست گرفتن ممکن است، چی پاسخ میدید؟ در جدول دیمیتری ایوانوی مندلیف زیاده از 85 متل موجود است که همه آن متل ها در قلمرو جمهوری تاجیکستان موجود هستند و کارکرد شده ایستادند و معدن هایی که در آن متل روح موجود است اساساً در کان های معدنی زرنیسار موجود است. و اعضای حکمان هم چنین سوال را به من دادند که در کدام کان چنین مینرال گرفته می شود؟ کان های اساسی آن در منطقه آلتین تاپکان یعنی زرنیسار موجود می باشد. آفرین، احسن میگم. خب امروز متلی که بیشتر ما استفاده میبریم در حیات روزگار انسان، من در تاجیکستان بیشتر استفاده برده میشد همین نمودی متل چی است؟ فکر شما؟ متل آهن. برای چی؟ برای اینکه در همه تجهیزات هایی که ما در ساحه صناعت یا ساحه اقتصادیات یا که در ساحه کشاورزی در ساحه صناعت میبینیم این اساسا از متل آهن تشکیل یافته است و خوله های آنها. آفرین. دستگاهی که شما انتخاب کردید با کدام مقصد بود و آیا شما من بعد نیست همین دستگاه رو رواج و رونق داده یگون نوگونی در آوردنی هسته؟ اختراعی کرده من اساسا طرز کارکرد کنسنترات سولفیدی روحدار می باشد. امکانیت می دهد که با انرژی کم و وقت کم متل روح را استحصال نماییم و از جهت اقتصادی فایده کلانتر را به دست آوریم. اساسا در کارخانه شرکت کوهی صنعتی تاجیکستان خیتای در شهر استقلال که کارخانه یکی از کلانترین کارخانه ولایتی می باشد در آینده کارکرد می شود و ما کوشش می کنیم که این کار خود را اختراع خود را باز هم از این تکمیل دیم گسترش دیم و در صناعت های متالورژی به استفاده دیم. آفرین. اعضای حکمان نگفتن که همین دستگاهی که انتخاب کردید اختراع کردید بهترین است ولی باید شما در همین سمتش کار کنید، در این سمتش کار کنید؟ یگون پیشنهاد دادن؟ اعضای حکمان پیشنهادها دادند که و از جهت اقتصادی فایده آوری آن در کدام سمت ها بسیارتر استفاده بردن آن لازم است آموزیم و حساب های اقتصادی آن را تکمیل دیم که چقدر فایده آوری دارد. خب امروز در دانشگاه کوهی متالورژی تاجیکستان در شهر بوستان تحصیل میکنید. امروز برای تحصیل علم گرفتن علمی تکنیکا چگونه شرایط ها البته برای شما همچون دانشجویان فراهم آورده شده است؟ چگونه است تحصیل شما؟ در دانشکده کوهی متالورژی تاجیکستان شرایط های خوب فراهم آورده شده است. در آنجا لابراتوری های خوب ساخته و استفاده دادند. ما دانشجویان می توانیم در آن لابراتوری ها کارهای علمی و تحقیقاتی را براه مانده دانش و علم خود را باز از این هم بالاتر گردانیم. خب من این لحظه از شما همچون یک تکنیک جوان پرسیدنی هستم، چون علم و تکنیک رو خوب میدونید. روند عملی سازی و روند نظریوی
همین رو میگفتید که نظریوی چگونه برای شما تاثیر میرساند و عملی چگونه تاثیر میرساند، یا که اول شما نظریوی میآموزید و بعدا در عمل تطبیق میکنید؟ چگونه است همین روند آموختن؟ ما اول در درس ها از جهت نظریوی می آموزیم، از درس های لکسیونی می آموزیم، آموزگاران به ما از طرف نظریوی می آموزانند و بعدتر ما در لابراتوری ها در دانشکده می توانیم با راهبری استادان ما در لابراتوری ها کار کرده از جهت عملی آموزیم و چی طور ساخته یا که چی طور کار کردن یک متل رو در دانشکده می آموزانند. ما از جهت عملی بیشتر کار کرده علم خود رو سایقل میدیم. که بیشتر شما به طریق عملی اجرا کرده از خود میکنه، یعنی که به انسان بیشتر عملی کمک میکند برای از خود کردن، چون با چشم خود میبیند و با خودی انسان کار کرده با تجهیزات رو دیده می آموزاند و در این لحظه آدم تیزتر می آموزد. بله. خب شما گفتید از شهر قدیمی پنجکینتی بوستونی هستید. میگفتید که امروز پنجکینتی بوستونی با کدام بزرگانش فخر میکند؟ استاد ابو عبدالله رودکی، استاد لایق شیرعلی، نصرالله کمال، اینچنین در ساحه صنعت افضلشاه شادیو. اون نفرانی که میدانید که امروز واقعا برای تاجیکستان عزیزمون سهم بی‌نظیر خود رو البته گذاشته هستند. من در این لحظه میخواستم از استاد لایق شیرعلی و استاد ابو عبدالله رودکی یک شعر قرائت کنیم. شعر غزل از استاد لایق شیرعلی. باشه. با دستم جام خیامی، لبالب جام گلفامی، در او یاد نیاگان است، هم عشق بزرگان است. در او شهد زمین و شعله خورشید تابان است، هم عشق بزرگان است. در او هم اختری افساده از گردون، در او هم اختری خاموش یاران است. در او هم گریه های خنده آلود است، در او هم خنده های گریه آلود است. در او هم گرمی آتش، در او هم تلخی دود است. من از روزی که اشک تلخ و شورم را ز جام چشم های خویش نوشیدم، من از روزی که مثل رودها از مادران کوه جدا گردیدم و داغ جدایی را به جان خویش سنجیدم، پیاپی باده می نوشم. چو دانستم که در تلخی من شیرینی دنیاست و دانستم که درد عشق پاداش جدایی هاست و دانستم که خالیگاهی ما بین زمین و آسمان بر ما برای سرفرازی هاست و دانستم که پهنای زمین در زندگی کوته آدم برای بینیازی هاست. پیاپی باده می نوشم و اینک نوشباد من برای عمر بگذشته که بال چپ بود بر ما، برای عمر آینده که بال راست خواهد بود، برای آنکه ما هستیم در دنیا میان ساحل دیروز و فردا مثل دریای خروشان ستیزان به منزل ره پیمای. تو را تا قطره های آخرین می نوشم ای باده، تو را تا قطره های آخرین می نوشم ای باده، که با انگیزه تو مرده ها از گور اسیان کرده برخیزند، ز دنیا قرضهای خویش بیستانند و بیستیزند و چشم زندگان در گردش آید لحظه مستی، سر مستان به گردش آید و باور کنند از گردش گردون و یک دم سر برای دست بگذارند و اندیشند که ناچیزند یا چیزند. تو را تا قطره های آخرین می نوشم ای جام مبارک باد، که تا دانند هستم وارث و همساغر خیام. تو را تا قطره های آخرین می نوشم ای جام مبارک باد، که تا دانند هستم وارث و همساغر خیام. آفرین، احسن میگم. این شعر بود از استاد لایق شیرعلی. آفرین، احسن. اکنون استاد ابو عبدالله رودکی 4 مصرع پیشنهاد کنید. و چقدر دانید؟ تا جهان بود از سری آدم فراز، کس نبود از راه دانش بی نیاز. مردمان بیخرد اندر هر زمان، راه دانش را به هر گونه زبان. گیرد کردند و گرامی داشتند، تا به سنگ اندر همه بنگاشتند. دانش اندر دل چراغ روشن است، و از همه بد بر تن تو جفشن است. چون در شعرتون هم نامی اسمی عمر خیامی نیشاپوری بود که زیاده از خود چند زیاده از 400 رباعیات خوب
иншон باقی намудааст. монданд. ман рубоиятро оғоз мекунам, шумо идома диҳед. асрори асрори азалро на ту дониву на ман, вин ҳарфи муаммо на ту хониву на ман. ҳаст аз паси парда гуфтугӯи ману ту, чун парда барафтод на ту мониву на ман. дар ин байт устод чӣ гуфтанӣ буданд? асрори азалро асрори азалро на ту дониву на ман. асрори азал ин дунё аст. дунё аст, зиёд аст. ҳар кас наметавонад онро дониста бошад. ба кулли дониста бошад. бале, илмҳои гуногун ҳастанд, равандҳои гуногун ҳастанд. ҳама наметавонад ки дар ҳамаи соҳаҳои илм дониста бошад. ҳастанд олимоҳо ҳастанд ки дар соҳаи илму техника, ҳастанд олимоҳо дар соҳаи адабиёт, ҳастанд соҳаҳо дар соҳаи кайҳоншиносӣ, иқлимшиносӣ. ҳар соҳаҳо, ҳар равандҳо гуногун ҳастанд ва олимои гуногунро доранд. воқеан як байти бисёр пурмазмун аст. пурмазмун аст ва ман боварӣ дорам ки аз ин гуна байтҳо шумо бисёр медонед. ва имрӯз дар шаҳри Панҷакенти Бостонӣ маконҳои тарихӣ куҷоанд? маконҳои тарихӣ дар шаҳри Панҷакент зиёданд. аз ҷумла яке аз онҳо бозҷофти Саразми Бостон мебошад ки тарихи зиёда аз 5500 сола дорад. инчунин Панҷакенти қадим ҳастанд. мазори шариф, зодгоҳи Лоиқ Шералӣ, устод Лоиқ Шералӣ мебошад. боз ҳастанд минтақаҳои гуногуни Панҷакент. ба кадом аз ин минтақаҳои тарихӣ рафтагӣ ҳастед? ман рафтагӣ ҳастам ба Саразми Бостон. хуб, ба фикри шумо имрӯз Сараз ба ЮНЕСКО дохил шуд ва имрӯз аз тамоми олимони ҷаҳон омада мебинанд ва дар ҳайрат ҳастанд ки воқеан миллати тоҷик имрӯз тарихи беш аз 5500 сола дорад. 5500 сола дорад ва ин ифтихори мо аст. ва фикри шумо чӣ гуна аст дар ин бобат? мо бо тоҷикон аз бозёфти қадимаи Сараз ифтихор мекунем ки мо тоҷикон дар байни дигар халқу миллатҳо таърихи пурҳановату пурқадима дорем ки таърихи зиёда аз 5500 сола мебошад. ин ифтихори мо тоҷикону тоҷикистониён аст. офарин, аҳсан мегӯям. имрӯз шуморо пурсанд ки тоҷикистонро то чӣ андоза дӯст медоред, чӣ мегӯед? ба андозаи чӣ? ба андозаи роҳи каҳкашон ки беохир аст. ман тоҷикистонро дӯст медорам. аз миллату аз давлати худам ифтихор мекунам ва сарфароз ҳастам ки ман тоҷикам. офарин, аҳсан мегӯям. имрӯз олимони тоҷик ки бигзор дар ихтироот, бигзор дар илми тиб, бигзор дар эҷод кардани назм, олимонро киҳоро мешиносед? бигзор дар гузашта ҳам бошанд, имрӯза ҳам бошанд. нафароне ки дар илм, бигзор илми техника, умуман дар маҷмӯи илм саҳми худро гузоштанд, бузургон. аз гузашта ба имрӯза тоҷикони мо олимони бузурге доштанд дар гузашта ва ҳозира ва оянда ҳам хоҳанд дошт. бале, аз ҷумла Абуалӣ ибни Сино, Абурайҳони чиро ихтироъ карданд? мисал Абуалӣ ибни Сино дар соҳаи тиб ихтироъоти беназир доранд ки зиёда аз 400 то асар навиштанд. ба ғайр аз илми тиб дар дигар соҳаҳои илм ҳам саҳми худро гузоштанд. зиёда аз 400 то асарҳои илмӣ нависанд. офарин. дигар олим Абурайҳони Берунӣ ки дар аввалин олим мебошад ки телескопро ихтироъ кардааст ва телескопи он барои мушоҳида намудани ҷисмҳои роҳи каҳкашон истифода мебурда шуд. аз ҷумла ситораон, сайёраон, бигзор астероидҳо бошад, галактикаҳои худ, галактика мушоҳида карда мешуд. офарин. аз олимони дигар давлатҳо гӯем чӣ? хориҷа. аз олимҳои хориҷа ман Никола Тесла чиро ихтироъ кардааст? он дар соҳаи илму техника ихтироъотҳои зиёде дорад ки ихтирои он асосан дар илми физика хеле назаррас мебошад. ихтироъотҳои гуногун кардааст дар соҳаи физика. боз ки Ньютонро мешиносам, олими англис мебошад ки 3 қонунҳои физикиро вай кашф кардааст. яке аз ваи онҳо қувваи инертсия, қувваи ҷозибаи замин ва қувваи баробарқуввагии ҷисмҳоро
کشف کرده است. 3 قانون‌های дар فیزیکی. бораи Алберт Эйнштейн гӯед. آلبرت اینشتین یکی از عالمی بزرگ نمیس می باشد که در ساحه فیزیکا و استرونومیا سهمی بی‌نظیر خود را گذاشته است. аз кӯдакиаш порчаи каме ҳам медонед ки буд чӣ буд? آلبرت اینشتین در نورسی خود در علم‌های دقیق نه آنقدر فعالیت نظررس داشت. یعنی سستخوان بود. سستخوان بود. بعدتر شوق و رغبت او در علم‌های دقیق بیشتر گردید. یکی از عالم‌های نمایان زمان خود گردید. ва ҳатто ҳам зери масалан шиканҷаи дӯстонаш ҳам қарор мегирифт, ӯро девона ҳам мегуфтанд. بله. یعنی که- اونو مسخره بله. هم میکردن. масхара ҳам мекарданд ва ӯ тавонист чиро интихоб кунад ядро. بله اون در یادرو و ذره های خردی که در داخل یادرو هستند کار و فعالیت خود را ادامه داده. یکی از عالم های برجسته زمان خود گردیده است. бале аҳсан мегӯям. хуб шумо низ дар навбати худ ҳамчун як ҷавони муваффақ дар илму техника чӣ мехоҳед ки дар тоҷикистон навгонӣ шавад ва дар оянда чӣ нақша доред? من میخواهم که در اول تاجیکستان در صناعت های متالورژی تاجیکستان در تاجیکستان از این هم گسترش یابد، فعالیت های بی‌نظیر گردد و من میخواهم که سهم خود را همچون یک جوان تاجیک در صناعت کنونی با صورت کشور که هدف چهارم استراتژی کشور هست گذاشته باشم. خب امروز برای تحصیل علم هم به کودکان هم به نوجوانان به جوانان عموما زندگی شایسته مردم از جانب حکومت جمهوری تاجیکستان تمام شرایط فراهم آورده شده است و این روز ما از فعالیت کاریمان من و شما نیز از تحصیلتون در دانشگاه البته احساس کرده ایستادید. همچون یک جوانی که امروز دارای همه شرایط هستید، چی گفتنید برای دیگر جوانان و خودتون؟ چی مقصد دارید؟ من به جوانان گفتنی هم که آنها باید کوشش کنند، آموزند، از این هم باز هم علم خود را گسترش دهند و سهم خود را در آبادانی کشور رسانیده باشند. و خودتون نیست؟ و خودم نیز گفتنی هستم که باید همه ما جوانان کشور سهمگذاری خود را برای آبادانی آسایشتگی کشور رسانیده باشیم و من منتداری خود را به اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان امام علی رحمان میرسانم که برای ما جوانان چنین شرایط‌های خوب را فراهم آوردند و چنین آزمون‌های سطح جمهوری را تشکیل کردند و ما جوانان در این آزمون‌ها اشتراک کرده علم خود را، دانش خود را صیقل می‌دهیم، از این هم به مرتبه‌های بلند میرسیم. خب این همه موفقیت شما تنها زحمت خودی شما نیست، پس این زحمت ها البته استادتان هستند و البته شب زنده‌داری های مادرتان، پدرتان هست، برادرانتان است که پهلوی شما بودند. دوستان برای آنها، برای استادتان چی میگوید؟ برای این قدر دستگیری کردن برای پدر و مادرتان چی میگوید؟ من برای زحمت های استادم منتداری خود را به استادم هم میرسانم که مرا در این ساحه در این ساحه مرا تیار کردند، آماده ساختند و من در این آزمون اشتراک نمودم و به پدر و مادرم هم منتدار هستم که مرا در آموختن علم، در تحصیل کردن دستگیری میکنند. چی وعده میدهید؟ وعده میدهم که با بهای خوب و اعلی دانشگاه را ختم کرده پیشرفت تاجیکستان عزیز سهم خود را میگذارم و نامبرداری پدر و مادر میگردم. آفرین، احسن میگم در اینجا ده. خب امروز درباره آزمون ها شرکت ورزیدنتون صحبت کردیم. میگفتید که امروز به برنامه اساسترین مثلا جایزه های خود رو به برنامه آوردید، باقی سپاسنامه و افتخارنامه ها دارید؟ بله، این نه تنها اینا هستند، من باز دیگر دستاوردها هم دارم. قسمی از آنها در زادگاه هم هستند و امکانیت نشد که من آنها رو بیاورم بر برنامه. بیاورید و همزمان داروی سرتیفیکات یعنی که اجازتنامه لیسانسی بله، چی شدید؟ من داروی نخست پتنت عاید به همین اختراعات می باشم. یعنی که با همین اختراعاتی که شما اختراع کردید با آزمون پیشنهاد کردید صاحب پتنت شده. یعنی که پتنت صاحب پتنت شده، یعنی که اجازتنامه است این. بله. یعنی که من بعد شما میتوانید این مثلا دستگاه رو چیکار کنید؟ باز هم در دیگر ساحه‌های علم وای کنیم، تحقیقات کرده، پیشنهاد کرده
такмил диҳед. бале. офарин, аҳсан мегӯям. соли оянда низ ба ин озмун иштирок мекунед? бале, кӯшиш мекунем ки на танҳо дар ин озмун, дар дигар озмунҳои сатҳи ҷумҳуриявӣ иштирок намоям. хуб, 10 калима пешниҳод мекунам. 10 албатта ҷавоби арзанда пешниҳод мекунед. бошад. нақлиёт. мо ҳама рӯза аз нақлиёти сабукрав истифода мебарем. нақлиёт моро аз як ҷо ба ҷои дигар мерасонад. бошад. хуб, чамбарак. ҳамаи дастгоҳҳо аз ҷумла нақлиёт дорои чамбарак мебошанд. дастгоҳҳо чӣ? дастгоҳҳо ҳам чамбаракҳои идорашаванда аз ба монанди тугмаҳои идоракунанда доранд. тугмаҳои идоракунанда доранд ки тавассути пахш кардан онҳо идора мешаванд. дастгоҳҳо идора карда мешаванд. офарин, аҳсан мегӯям. офтоб. офтоб яке аз ситораҳое ҳаст ки замин ва дигар сайёраҳое ки дар онҳо наздик ҳастанд равшанӣ ва рӯшноӣ медиҳад. офарин, аҳсан мегӯям. об. об моеъи беранг, бебӯй ва бемазза аст ки мо ҳамарӯза аз он истифода мебарем. об яке аз неъматҳои бузурги худовандист. офарин, аҳсан мегӯям. панҷакент. панҷакент яке аз шаҳрҳои қадимаи ҷумҳурии Тоҷикистон мебошад. радио. радио дастгоҳе мебошад ки аввалин хабарро ба мардум мерасонад. офарин, ба ин савол каме мушкилӣ кашидед. хуб, бошад. трактор. таҷҳизотест ки заминҳоро кишт мекунад ва барои хоҷагии халқ ёрӣ мерасонад. офарин, аҳсан мегӯям. тоҷикистон. тоҷикистон кишвари беназир. тоҷикистон кишвари кӯлҳои беназир. тоҷикистон дорои захираҳои бои табиӣ мебошад. дурахшон. дурахшон яке аз барномаҳои телевизиони вилояти суғд мебошад ки ҷавонони болаёқат, ҷавонони арзандаро барои мардум маърифӣ мекунад. офарин, аҳсан мегӯям. ва имрӯз ман боварӣ дорам ки ҳар нафаре ки шуморо тамошо мекунад ба худ як чиз мегирад, зеро ҳаст нафарон, масалан бахусус кӯдакон, наврасон ва ҷавонон, нафароне ки ба илму техника майлу рағбати зиёд доранд ва мехоҳанд дар оянда ба озмуни ҷумҳуриявӣ илмфуруғи маърифат ширкат варзанд. чун имрӯз шумо соҳиб таҷриба ҳастед, барои онҳо аз таҷрибаи худ чӣ мегӯед? натарсанд, ҷуръат кунанд, иштирок кунанд, дастгоҳи худро пешниҳод кунанд, чӣ кунанд? ҷавонон дар аввал бояд илми худро сайқал диҳанд, бисёртар омӯзанд, бисёртар дар илмҳои дақиқ дар ҷодаи илм кор кунанд ва дастгоҳҳо ё ки ихтироотҳои худро барои озмун тайёр кунанд, иштирок кунанд ва сазовор бояд гарданд. ва рӯафтода нашаванд. бале. тарсе ки дар худ доранд аз худ дур кунанд. бале. ва охирин сухане ки ин лаҳза барои шумо аст, барои барномаи дурахшон, он нафароне ки моро тамошо мекунанд, тамоми мардум, барои мардуми шарафманди Тоҷикистон чӣ мегӯед? ман ташаккур мекунам ки маро ба ин барнома даъват намудед ва барои мардуми осоиштаи Тоҷикистон гуфтаниам ки ҳамеша зиндагии осоишта, зиндагии пур аз меҳру муҳаббат дошта бошанд ва Тоҷикистони мо ободу озоду осоишта гардад. Тоҷикистон ба пеш. ба пеш. хуб, як байте ки бештар барои шумо писанд аст, бигзор дар васфи Тоҷикистон бошад, дар васфи ватан бошад, бигзор дар васфи модар бошад. як шеъри пурмазмун пешниҳод кунед. тоҷикистон мекунам шукри каму бисёри ту, мекунам шукрона аз озарму аз озори ту. аз ту ман сарват намехоҳам, ватан ҳастӣ бас аст, бо хасу хорат баробар зиндагӣ кардан бас аст. офарин, аҳсан мегӯям. ташаккур ки имрӯз ба барномаи дурахшон албатта ширкат варзидед ва албатта имрӯз атрофи истеъдоди шумо, дастоварди шумо суҳбат кардем. боқӣ барои иштирок дар озмунҳои ҷумҳуриявӣ, албатта бахусус озмуне ки имрӯз дар самти илму техника таҳия шудааст, илмфуруғи маърифат, дар минбаъда иштирокатон барори комёбӣ хоҳонам ва ҳамзамон дар илми техника ки шумо имрӯз пешсаф ҳастед барои ихтироъ кардани дигар дастгоҳҳои бонуфус, албатта муваффақият мехоҳам. аз номи тамоми гурӯҳи ҷоде ки имрӯз барои сабти ин барнома заҳмат кашида истоданд ташаккур мегӯям ва бинандагони азиз ёдрас мешавем ки
имрӯз ба барномаи дурахшон аз озмунҳои ҷумҳуривӣ тоҷикистон ватани азизи ман фуруғи субҳи донӯи китоб аст бештар ширкат варзиданд ва мо кӯшиш кардем ки дар имрӯза барнома нафаре ки дар озмуни ҷумҳуривӣ ин фуруғи маърифат соҳиби дастовард соҳиби ҷойи дуюм гардиданд албатта даъват кунем ва ман боварӣ дорам ки имрӯз иштирокчиёни озмун аз шаҳру навоҳии мамлакат хеле зиёд ҳастанд. Агар шумо фарзанди шумо набераи шумо ё худи шумо дорои истеъдод ва лаёқат дар кадом намуди ҳунар набошад дошта бошед, пас метавонед бар рақами телефоне ки ҳоло барои шумо намудор аст занг занед, тамос гиред, мо шуморо албатта ба барнома даъват мекунем ё ба саҳифаи рамзии барнома ки ҳам дар саҳифаи иҷтимоии фейсбук ва ҳам дар инстаграм аст албатта бо исми барномаи дурахшон албатта сабт шудааст. дархости худро гузоред, мо кӯшиш мекунем шуморо даъват карда як барномаи ҷолиб албатта омода кунем ва ёдрас мешавем ки ҳамкори барномаи дурахшон кумитаи иҷроии ҳизби халқии демократии тоҷикистон дар вилояти суғд аст ки ана ҳамин ҷоми зебои барномаро ба қаҳрамонҳои барнома албатта таҳия мекунад. Ва имрӯз бошад ман шуморо бори дигар арзи сипос мегӯям ки ба барнома ширкат варзидед. боқӣ барои шумо тансияти хонободӣ ва бинандагони азиз, чун мегӯем имрӯз саломатӣ неъмати бебаҳо аст. пеш аз ҳама худро саломат нигоҳ доред, худ ва наздикони худро эҳтиёт кунед. хайр.